Bonjour, chers étudiants et étudiantes de l'Université Ibn Zohr Azro. Je suis votre collègue Hicham et on va essayer dans cette vidéo de lire les 4 textes déposés par notre professeur de la langue française du module 7. Et on va essayer de répondre aux questions d'une manière claire et précise. À noter que un de ces textes sera probablement posé dans l'examen qui va venir dans quelques jours. Alors, on va commencer par le texte numéro 1. Comme vous voyez, nous avons le titre. Le grand titre, c'est quelques pratiques culturelles. Qu'est-ce qu'on entend par pratiques culturelles? C'est-à-dire des activités de consommation et de participation à la vie intellectuelle et artistique. كنقصدوا بpratiques culturelles هما مجموعة من الترجمة الحرفية هي اللي قلنا الممارسة الثقافية أو بعض الممارسات الثقافية. اش كيقصدوا بالممارسة الثقافية أو pratique culturelle؟ هي جميع الأنشطة التي يتم من خلالها إنتاج أو استهلاك أو مشاركة في الحياة الفكرية والفنية. يعني واحد ملي كيمشي يقرأ كتاب راه il fait une pratique culturelle. Il regarde la télévision, il fait une pratique culturelle. Il va au théâtre pour assister à une pièce de théâtre, il pratique la vie culturelle. Il va au restaurant pour manger, non, c'est autre chose. Alors, on va lire le premier paragraphe rapidement que recouvrent les termes de pratique culturelle. Ils englobent les habitudes individuelles concernant la télévision, la fréquentation des lieux culturels, l'écoute de la musique enregistrée, encore les pratiques d'amateurs. Les pratiques culturelles sont donc à entendre dans un sens large. L'introduction se fait par une petite question que recouvre les termes de pratiques culturelles. ماذا تعطي لنا المفردات المتعلقة بالممارسة الثقافية أو الممارسة الثقافية بصفة عامة. بمعنى إلا جينا نبسطوها أشنو كنقصدو بالممارسة الثقافية. Il englobe c'est-à-dire il entoure ولا il couvre. englobe يعني كتحتوي بصفة عامة على les habitudes individuelles يعني العادات الفردية. هذا هو التعريف ديال pratique culturelle. des habitudes individuelles concernant la télévision, العادات الفردية المتعلقة بالتلفاز أو مشاهدة التلفاز. La fréquentation des lieux culturels. La fréquentation c'est-à-dire ارتياد، جات من le verbe fréquenter يعني تردد. Fréquenter c'est-à-dire quelque chose qui se reproduit de façon répétée et d'une manière qui est régulière. يعني fréquentation كيقول la fréquence يعني واحد التردد اللي مستمر وبنفس الطريقة. Donc la fréquentation c'est-à-dire quelque chose qu'on fréquente, c'est-à-dire à qui on assiste ou où on va de façon régulière et de façon répétitive. Donc la fréquentation des lieux culturels يعني ارتياد الأماكن الثقافية. اش كنقصدوا بلي lieux culturels c'est-à-dire par exemple le théâtre, l'opéra, le cinéma, etc. L'écoute de la musique enregistrée, استماع الموسيقى مسجلة, ou encore les pratiques d'amateurs. هنا كيقصدوا pratiques d'amateurs يعني tout ce qu'on fait ou une personne fait en ayant le goût pour quelque chose. يعني ملي كندير شي حاجه وعندنا لو غو ديالها يعني ديما كدير لنا عندك لو غو ديالها. بحال قلتي الهواة او الهوايه ديال شي حاجه يعني انك تكون كدير دي براتيك من منطلق انك عندك الهوايه ديال داك العمل. خصو يكون ا كونديسيون يكون يعني اون اكتيفيتي اللي عندها علاقه ب لا كولتور يعني تكون ارتستيك ولا انتلكتويال. اوكي تكون يعني في هذا الاتجاه هذا. Les pratiques culturelles sont donc à entendre dans un sens très large. قال لك هنا يعني التعريف ديال pratique culturelle خصو يكون entendre ديال بمعنى نفهموا به او نفهموها بمعنى العام او المعنى الواسع ماشي فقط كما قالوا في la définition en avant. يعني avant c'est la télévision et tout ce qui يعني lieu culturel tout ça. Donc on va commencer par le premier pays qui est concerné dans ce texte, c'est la France. Ok. Quelques chiffres. هنا كيقدموا لك دي statistiques يعني التكست se forme des statistiques كيعطينا إحصائيات. 51 des Français vont au cinéma, 17% au théâtre, 33% visitent des musées et 32% assistent à des concerts. قالك هنا
عباره عن ارقام. قال لك 51% دو فرونسي فون سينما، كيمشيو السينما 17%، كيمشيو للتياتر 33%، فيزيت دي موزي اي 32. لي موزي بمعنى المتاحف اللي فيهم دي بياس دو ارتستيك تو سكي يعني تراديسيونيل كولتوريل. 32 اسيست ا دي كونسير، 32% كيحضروا. اسيستي يعني ان تحضر او تشاهد. اون دي جاسيست j'ai assisté à une pièce de théâtre. J'assiste à un match يعني حضرتي ليه. اوكي. assist à des concerts يعني كيحضروا 32% كيحضروا لي كونسير من بحال قلتي دوك الملتقيات الموسيقيه اللي كتعرفوا الكونسير. مي سي ستاتستيك ولكن سي ستاتستيك سون تا ريلاتيفيزي. قال لك هاد الاحصائيات نسبيه ماشي مطلقه وماشي دائما هي يعني كتغير. اللي كنقولوا غولاتيفيتي دو كلكو شوز ولا غولاتيفيتي كلكو شوز يعني ماشي ابسولو يعني ماشي مطلقه. في ميم شي تلقى هاد نفس الارقام يعني كتغير. سا ديبون دو ليو جو كخوا ولا سي ديبون جيوغرافي يعني دي زيفي ولا دي فاكتور جيوغرافيك مع عوامل جغرافيه او عوامل طبقيه. سا ديبون دون كلاس سوسيال اي نوتر من طبقه اجتماعيه لاخرى. لي ديفيرونس de pratiques entre les individus sont explicables par plusieurs variables. قال لك الاختلاف في الممارسات الثقافية بين الأفراد يمكن شرحها من خلال مجموعة من المتغيرات دي فاريابل. هما كما قلنا كيأثروا كيعطيونا اختلاف في هذه الممارسات. شكون هما؟ منها لو ليو دابيتاسيون، فوالا كما قلنا مكان الإقامة. Les opéras, les théâtres et les cinémas étant concentrés en zone urbaine. قال لك les opéras, les théâtres, les lieux culturels فين كاينين هما بزاف concentrés يعني مركزة في الزون urbaine يعني في المنطقة الحضرية. بطبيعة الحال الناس اللي عايشين في la zone rurale غادي يجيهم صعيب انه ils vont avoir du mal à fréquenter هاد les هاد les lieux culturels دو فاسون ريغوليير. ما يمكنش لهم يديروها بطريقه يعني ريغوليير يعني مستمر لانها بعيده عليهم باسكو في بارتي دي زون ولا ils sont dans la zone urbaine. دونك لاكسي كيهضروا هنا على لاكسي يعني كيفاش القدره على الذهاب الى الاماكن. مي لا فاريابل لا بلوز امبورطونت قال لك ولكن المتغير الاكثر اهميه est celle de la catégorie socio-professionnelle وهو الطبقه او الانتماء للطبقه الثقافية أو الطبقة السوسيو بروفيسيونيل يعني الثقافية والمهنية. Et dans une moindre mesure celle du niveau du diplôme. وفي أقل من يعني في أقل قياس أو أقل مدى وهو في المستوى ديال لي ديبلوم. يعني الأشخاص كنشوف واش من ديبلوم عنده يعني اش من لو نيفو انتيليكتيل واصل ليه ان نيفو بروفيسيونيل واصل ليه كتعرف بانه واش غادي يدير واحد لا براتيك كولتوريل ولا لا واش فريكونت هاد لي ليو ولا لا. دونك سي اون فاريابل كي انفلونس كوا متغير اللي كيأثر على هادوك لي شيفر اللي قلنا في الاول ديال التكست اللي كيتغيروا من منطقه من اخرى وكذلك من منطقه الى اخرى او كذلك من شخص الى اخر حسب سون نيفو سوسيو بروفيسيونيل او لا كاتيجوري سوسيو بروفيسيونيل اللي كينتمي ليها. On observe en effet que les catégories socio-professionnelles supérieures sont moins majoritaires dans quasi toutes les pratiques culturelles hors médias. قال لك كنلاحظوا هنا ان en effet يعني كنلاحظوا في الحقيقة que les catégories الطبقات السوسيو-بروفيسيونيل الاجتماعية supérieures اللي عالية يعني الطبقات العليا اللي عندها واحد النيفو سوسيالي بروفيسيونيل اللي طالع سون ماجوريتير يعني بحال قلتي هي اكثر هي اللي كتفريكونتي اكثر ماشي مينوريتير يعني قليله وانما ماجوريتير هي اكثر نسبه اللي كدير هاد لي براتيك كولتوريل. دونك كازي يعني كازيمون يعني بحال قلتي كازيمون بحال بغينا نفسر نقولوا بالعربيه تقريبا كازيمون كنقولها كازي توتاليتي يعني بحال قلتي تقريبا 100% كازيمون
يعني تقريبا toutes les pratiques culturelles hors médias. يعني من غير لي براتيك اللي عندهم علاقه بميديا بحال regarder la télévision ياك fréquenter des sites internet يعني à vocation culturelle et professionnelle et artistique. من غير داك الشيء اللي متعلق بالميديا يعني لي زوتر براتيك اللي عندهم علاقه بلي ليو بحال لوبيرا بحال لو سينما بحال لو تياتر كنلقاو بانه للناس اللي كينتموا الى لا كاتيجوري سوسيو بروفيسيونيل اللي هي سوبيريور اللي طالعه اللي عندها واحد النيفو سوسيال طالع هي اللي اكبر نسبه بحال قلتي كتكتسح النسبه اللي كاين الناس اللي كيبراتيكيو هذا الشيء من غير لي ميديا. On passe au deuxième paragraphe, l'Allemagne. Dans leur pratique culturelle, les Allemands ressemblent beaucoup aux Français. قال لك هنا في الممارسة الثقافية ديال لي زالمون كيشبهوا بزاف لي فرونسي و براتيك فرونسيز. دونك ils donnent la priorité au cinéma ou au musée. قال لك كيعطيو هما الأولوية بزاف لي ليو كولتوريل اللي هما السينما اي المتاحف. اوكي لي كونسير دو ميوزيك كلاسيك هنا قال لك دوك لي كونسير ديال الموسيقى الكلاسيكيه ولي بالي يعني فاش في لو تياتر يكون فيه الرقص ديال البالي كتعرفوا. لوبيرا اللي هو اون اوفر دراماتيك يعني كيكون فيها بحال قلتي عمل مسرحي افيك اون ميوزيك اي دي شون يعني لي بارول كيكونوا سو فورم دو شون هذا هو دو شون اي دو ميوزيك هذا هو لوبيرا. reste le privilège des milieux culturels et des revenus supérieurs. قال لك الناس اللي كينتموا للطبقه اللي سوبيريور في الالمان يعني اللي عندهم لي ريفوني سوبيريور واللي كيكونوا تري كولتيفي يعني مثقفين الى اخره. الطبقه المثقفه واللي عندها الدخل كبير في الالماني كيفضلوا بريفيليج يعني كنفضل البريفير البريفيليجي كيكو شوز يعني انك تفضل على حاجه اخرى دونك tu préfères sur autre chose. دونك شنو كيفضلوا لو بالي اي لي بالي لي كونسير اي لوبيرا. Seuls les musées attirent toutes les catégories. قالك فقط المتاحف هما اللي كيجذبوا toutes les catégories كيجذبوا جميع لي كاتيجوري سوسيو بروفيسيونيل او الطبقات الثقافيه والمهنيه اللي كاينه في الالماني. سي لا لو فروي دون ريسونت بوليتيك. قالك هنا هاد علاش لو ميزيو اتير او لي ميزيو اتير توت لي كاتيجوري لانه هو عباره عن ثمره ديال واحد المجهود ديال واحد السياسه دارتها لا فرنسا une politique visant à en démocratiser l'accès يعني انها تخلي الوصول الى هذه المتاحف يعني ديمقراطيك يعني اي واحد عنده الحق يدخل ليه وخصو يكون حداه قريب ليه غراس على ملتيبليكاسيون بفضل اش ملتيبليكاسيون يعني يكثر من او الملتيبليكاسيون يعني تكثر منها او دير منها بزاف ديال لي زيكسبوزيسيون تيماتيك يعني معارض اللي كتكون اكسبوزيسيون تيماتيك كيقصدوا بها واحد المعرض اللي كيكون حول واحد سوجي يعني معرض حول واحد الموضوع معين وكيكونوا مشاركين فيه دي زارتيست بليزيور ارتيست يعني بزاف ديال الفنانين وكيكون واحد لو تيم على واحد لو تيم واحد الموضوع واحد المعرض مثلا ديال معرض مثلا ديال اكزامبل ديال الشجره او ديال اليوم العالمي للبيئه او ديال لا ميوزيك تراديسيونيل او ديال المهم طلب لي سوجي هادو كيكونوا دي تيم ولا مثلا لو فواياج على لون يعني السفر مثلا الى القمر مثلا المهم كاين بزاف ديال لي تيم كتلقى تيم ولكن كيكون واحد المعرض كيكون فيه بزاف ديال لي زارتيست كيشاركوا فيه دونك هذا كيتسمى اكسبوزيسيون تيماتيك. ديفينمون ملتي ميديا يعني الاحداث اللي عندها علاقه بالوسائل الاتصال والتواصل اللي ملتي ميديا يعني كتعرفوها على التلفزيون لو بي سي تو سا انترنت لا راديو سون لي ملتي ميديا ودوفيرتور اكسبسيونيل يعني معارض الخاصه او الافتتاحات الاكسبسيونيل يعني ما كانتش اصلا وانما هي استثنائيه افتتاحات استثنائيه يكونوا بعض الاحداث او بعض المعارض اللي استثنائيه كتدار. دونك ملي دارت الالمانيا هاد لا بوليتيك ديال انها تسهل او تخلي لاكسي مفتوح للجميع وغراس ودير لا ملتيبليكاسيون يعني تكثر وتشجع من اكثر من هاد المعارض كانت لاكسي ديال هاد الطبقات الاجتماعيه المتعدده كيف il préfère les musées et tout ce qu'on vient de dire en fin de paragraphe. Le dernier paragraphe de ce texte parle des États-Unis, ok? On va lire
rapidement. Les pratiques culturelles des Américains sont très proches de celles des Européens. 40% ont fait une sortie culturelle dans l'année. Les Américains vont davantage écouter du jazz, voir des comédies musicales et des films que les Européens. Ils sont 12% à fréquenter les concerts de musique classique contre 8% des Français. Les Américains lisent moins que les Européens. C'est à l'ouest du pays que les pratiques artistiques sont les plus fréquentes. Le sud est plus défavorisé. Les habitants des banlieues éloignées ont moins accès à la culture que les autres Américains. Les personnes peu diplômées et les latinos et les noirs sont en retrait pour la culture d'élite. نشرحوا بسرعة هاد لابارتي. قال لك لي براتيك كولتوريل الممارسات الثقافية ديال لي زامريكان حتى هي تري بروش، يعني قريبة بزاف لي زوروبيان. عندك 40% اون في اون سورتي كولتوريل، كيديروا 40% ديجا داروا او كيديروا خرجة ثقافية، يعني خرجة اللي عندها علاقة بسورتي اللي عندها علاقة بلا كولتور، الثقافة، لاغ، لا ميوزيك، تو سكي كولتوريل، كيديروها في السنة مرة في السنة على الأقل. لي زاميريكان فون دافونتاج يكوتو دي جاز، يعني أغلبية ديال الأمريكيين كيستمعوا الموسيقى ديال الجاز اللي مشهورة عندهم. فواغ دي كوميدي، كيشوفوا لا كوميدي موزيكال، يعني بحال تقريبا بالي، يعني كتكون موسيقى كوميدي كي انسبير ولا كي سانسبير دو لا كوميدي. دي فيلم، افلام، دي فيلم اوسي كو لي زوروبيان. دونك هنا قال لك الامريكيين كيستمعوا للجاز وكيشوفوا لا كوميدي موزيكال وكيشوفوا دي فيلم اكثر من لي زوروبيان، يعني هنا كاين دافونتاج. دونك هنا بحال شي sorte de comparaison. اوكي، ils sont 12% à fréquenter les concerts. قال لك هنا تقريبا 12% كيتردوا على لي كونسير، هذوك الملتقيات الموسيقيه الكلاسيكيه كما قلنا. contre 8% دي فرونسي، يعني لي زاميريكان اكثر من لي فرونسي. اوكي، لي زاميريكان ليز موان. هنا واحد الحاجه اخرى هي ان الامريكان كيقراو قل من لي زوروبيان. لي زاميريكان ليز موان كو لي اوروبيان، دونك كيقراو قل، يعني عندهم علاقه بالكتب وداك الشيء قل من امريكان، قل من لي زوروبيان جينيرال. سي تا لويست دو بي، في الغرب ديال البلد ديال لي زيتازوني كو لي براتيك ارتستيك سون لي بلي فريكونت، يعني في الولايات المتحده الامريكيه فين كاينين بزاف لي براتيك ارتستيك، يعني الممارسات الفنيه اللي عندها علاقه بالفن، تو سكي ارتستيك، يعني لاغ، لي موزي، لو سينما، لا بانتور، لا سكولتور. فين كيهتموا الناس بزاف بهذا الشيء، فين كيحضروا ليه وكيستهلكوا هذا المنتوج الثقافي. فاش بزاف كاين في الغرب ديال الولايات المتحده الامريكيه، فاش كاين ولايه ديال فاش كاين شيكاغو اكسيتيرا، دونك سياتل، الغرب الامريكي. اوكي، الجهه الغربيه في الولايات المتحده الامريكيه فاش كاين بزاف عندنا الناس اللي كيهتموا بهاد لي براتيك. قال لك لو سود بلو ديفافوريزي، الجنوب الامريكي محروم او مهمش في هذا الجانب هذا. لي زابيتون دي بونليو، السكان ديال لي بونليو كنقصدوا به دوك الضواحي ديال المدن. إلواني، لي بونليو إلواني عندك الضواحي اللي بعيدة عندهم أقل أكسي، يعني أقل، يعني كيوصلوا أقل أو أقل قدرة على الوصول إلى الثقافة بصفة عامة أكثر من لي زوتر أمريكان، يعني هما متضررين الناس اللي ساكنين في لي بونليو إلواني في الضواحي البعيدة. لي بيرسون بو ديبلومي، الناس اللي أقل، يعني اشنو بو ديبلومي، يعني قل اللي عندهم واحد النيفو ايدوكاتيف انتيليكتويل قل، الناس اللي عندهم لي ديبلوم اللي عندهم دبلومات اقل كذلك. ولي لاتينو، الناس اللي اصل ديالهم من المكسيك ومن الامريكا اللاتين اللي هي لا مكسيك، باراغواي، بريزيل، الارجنتين اكسيتيرا. يعني نوار السود، هاد ثلاثه الناس اللي عندهم اقل من العدد اللي عندهم دبلومات اقل، واللي اللاتينيين والسود
كيتراجعوا فيما يخص عندهم واحد التراجع سون طون غوتخي، يعني كيتراجعوا النسبة ديالهم بالنسبة لا كولتور بور لا كولتور ديليت، يعني الثقافة ديال ليليت يعني ديال النخبة. النسبة ديالهم كتراجع بزاف فيما يخص ثقافة النخبة اللي هي كما قلنا هاد الممارسات الثقافية اللي طالعة شوية في لو نيفو اللي عندها علاقة ب les arts et tout ça. On va commencer par la question numéro 1, les îles encadrées et le texte sur la France. قريناهم déjà. Alors A, dites si ces affirmations sont vraies ou fausses. قال لك قول هاد العبارات او هاد لي فراز واش صحاح ولا خاطئين. دونك غادي تكتب قدامهم فغي ولا فو. اذا كان اكزامان هكا غادي تكتب vous allez écrire toutes ces phrases، غادي تكتب toutes ces phrases qui sont déclaratives يعني affirmatives كيعطيو معلومه او ماشي كينفيو انما كيثبتوا معلومه، وتكتب قدامهم واش فغي ولا فو. لي فرونسي اون توس لي ميم براتيك كولتورال، قال لك لي فرونسي عندهم كلهم نفس الممارسات الثقافيه، وهذا الشيء ماشي هو اللي قرينا في التكست في لا بارتي ديال لا فرانس. قلنا les différences de pratique entre les individus sont explicables par de plusieurs variables. قلنا الاختلافات في الممارسات الثقافيه بين افراد كيفسروها بزاف ديال لي فاريابل، منها لو دابيتاسيون الى اخره. Donc ils n'ont pas les mêmes pratiques culturelles. Donc c'est قدامها fausse. La deuxième question, la deuxième affirmation, la consommation des produits culturels est déterminée par l'origine socio-professionnelle. قال لك الاستهلاك ديال المنتوجات الثقافيه اللي هي مثلا لا ميوزيك، لو تياتر، لوبيرا، لو بالي، قال لك الاستهلاك ديالها يحدده الاصل الاصل الاجتماعي والمهني، يعني الاصل لا كاتيجوري سوسيو بروفيسيونيل كيقصدوا بها. نعم vrai, on va écrire vrai. علاش؟ لأن قلنا في le texte que la plus importante des variantes ou des variables qui influencent qui expliquent la différenciation entre la consommation des produits culturels ou la pratique culturelle. قلنا من بين la plus importante est celle de la catégorie socio-professionnelle، يعني الطبقة الانتماء أو الأصل السوسيو بروفيسيونيل، الأصل الاجتماعي والمهني هو كيحدد أكثر أو كيأثر بزاف في الاختلاف اللي كاين entre les Français. دونك هنا غادي نديرو فغي. Les pratiques culturelles regroupent la musique, le théâtre, l'opéra et la télévision. قال لك التعريف أو الممارسة الثقافية تحتوي على أو تجمع الموسيقى، التياتر، l'opéra, la télévision. Donc هذه قلنا في l'introduction. Oui, c'est vrai. La nature du milieu urbain ou rural n'est pas une donnée déterminante dans la consommation des produits culturels. قال لك طبيعة الوسط واش حضري ولا قروي، طبيعة الوسط حضري أو قروي ليس يعني معطى محدد في الاستهلاك ديال المنتجات الثقافية. يعني إنسان سواء كان ساكن في المدينة أو ساكن في القرية ما كيأثرش على الاستهلاك ديالو لي برودوي كولتورال. دونك هذه سي فو. علاش؟ انا قلنا لا بليبار دي ديال هاد لي ليو سوسيو كولتورال، لي ليو باردون artistiques et culturels, ils sont concentrés dans les villes. Donc وقلنا بأنه l'origine le lieu d'habitation حتى هو من لي فاريابل. قلنا المكان إقامة واحد المتغير اللي كيأثر على الاختلاف في الممارسات الثقافيه. علاش؟ لان لي زوبيرا لو تياتر لو سينما كلهم كاينين في لا زون اوربان. بطبيعه الحال الناس اللي كاينين في لا زون رورال يجيهم صعيب يكون اكسي، كيكون عندهم لاكسي صعيب، ils ne peuvent pas fréquenter هاد لي ليو tout le temps. OK, donc هادي سي فو. numéro 4 c'est faux. Pour répondre à la question numéro 2, quels sont les points communs et les différences avec la France? C'est-à-dire غادي تقارن بين هاد le texte ou les pratiques culturelles en France avec les autres pays, c'est-à-dire l'Allemagne et les États-Unis. هنا من الأحسن ندير un petit tableau en 2 colonnes. La première c'est pour les points communs avec la France et la deuxième les différences avec la France. En ce qui concerne les points communs أو النقاط المشتركة بين هاد الدول بثلاثة فيما يخص لي براتيك كولتوريل. كاين لي كاتيجوري سوسيو بروفيسيونيل سوبيريور هما اللي يعني كي بريفير لي براتيك كولتوريل اور ميديا.
يعني soit en Allemagne ou là en France ou en Amérique هاد les pratiques culturelles hors médias يعني les pratiques كما نقولوا d'élite يعني اللي طالعين شويه في النيفو بحال les musées le théâtre l'opéra les concerts de musique classique et tout ça شكون كيمشي لهم بزاف كيمشيو لهم اللي الناس اللي من كاتيجوري من الطبقه الثقافيه او المهنيه اللي مرتفعه يعني الناس اللي كيخدموا في داكشي ديال tout ce qui est intellectuel les travaux يعني qui sont يعني les personnes qui sont très diplômées qui appartiennent à des classes sociales qui sont riches et tout ça donc هذا هو le premier point commun. Deuxième point commun, les classes socio-professionnelles supérieures sont plus attirées par les pratiques culturelles hors médias. Pardon, déjà قلناها. Les différences, كاين 3 كاين 32% des Français assistent à des concerts alors qu'en Allemagne, les concerts sont privilégiés par les classes sociales et culturelles supérieures. يعني في فرنسا كاين ثلث ديال لي فرونسي كيمشيو لي كونسير ولكن في المانيا هاد لي كونسير كيمشيو لهم بزاف لي كلاس سوسيال كولتوريل سوبيريور. La deuxième différence, c'est la pratique de la lecture en France est plus fréquente qu'aux États-Unis. شفتوا في le texte des États-Unis قالوا بأنه ils lisent moins que les Européens. La France, c'est un pays européen. Alors, on va dire que dans les Français lisent plus ou la fréquentent plus les livres que les Américains, c'est-à-dire que les gens aux États-Unis. Le troisième point de différence entre la France et les autres pays dans ce texte, c'est à propos des musées. Les musées ou les المساحف, ils attirent les catégories socio-professionnelles أو الطبقات الاجتماعية والمهنية. Les musées attirent toutes les catégories. قال لك المتاحف كيجذبوا أو كيمشيو لها الناس بزاف toutes les catégories جميع الطبقات كيمشيو لي musées في les autres pardon في l'Allemagne en Allemagne alors qu'en France seuls les catégories supérieures هما اللي تمشيو لي musées. هذا c'est un point de différence. OK les musées كيمشي لهم بزاف الناس في الألماني اللي توت لي كاتيجوري جميع الطبقات الاجتماعية والمهنية ولكن في فرنسا كيمشي لهم غير الناس اللي من الطبقات العليا. هذا c'est un point de différence entre la France et l'Allemagne. La question 2b quelle idée la comparaison de trois textes renforce-t-elle? Là on va dire que ces trois textes renforcent il y a que les pratiques culturelles أو الممارسات الثقافية كتأثر يعني بصفة واضحة sont déterminés par le lieu d'habitation يعني المكان الإقامة ديال الشخص soit en nord au sud en milieu urbain au milieu rural هادو كيأثروا على l'influence ولا ils déterminent ces pratiques culturelles en plus des catégories socio-professionnelles يعني الانتماء لواحد الطبقة اجتماعية تا هو كيأثر لأن الطبقة الاجتماعية السوبيريور كتكون privilégié pour ces pratiques culturelles qui sont des pratiques d'élite, non pas des pratiques populaires. Pour la question numéro 3, les habitudes culturelles des Marocains. Qu'en pensez-vous des habitudes culturelles des Marocains? On va dire que les habitudes culturelles des Marocains sont diversifiées. العادات الثقافية ديال المغاربة هي متنوعة أكثر من هاد les pays. OK numéro هذا البوان الأول. Deuxième point, elle est populaire شعبية. C'est-à-dire اشنو معنى ديال populaire c'est-à-dire toutes les catégories sociales كيكون عندها l'accès لهاد les pratiques culturelles ou les habitudes culturelles marocaines et non déterminées par cette dernière يعني أن مش هذيك الطبقات الاجتماعية ولا les catégories sociales ما كيأثروش يعني ما كيحدوش l'accès لهاد les habitudes culturelles يعني tout le monde ولا tous les gens, tous les Marocains pratiquent quasiment les mêmes habitudes culturelles de façon générale.